السلام علیکم۔ وعلیکم السلام۔ حالاں بدے۔ ما تئی سجیں بازار پٹتا لوٹتا، ترا ما نگندی، مرچی منا یکے سوج داتا کہ تو پارم آئے۔ اے لچیا چو کچکے وڑا تو من دمبا کپتگا زنے گپ چی اے؟ بچا سلیمان، منی گپ یکے، یا وتی مشکاں بدار یا وتی لوگا بندے۔ تئی مشکاں منا 18 لکے نقصان داتا، تو سرپدے؟ تئی مشکاں و لوگا بندے، اے چونی گپاں؟ مشک منا و نقصانے دیگا اندے، مشک و چر تئی دکانا ورگا ہاں۔ آ روچا کہ تئی دکان بند بی، من وعدے منی 500، 500 مشک روچگی۔ تو ای دیگا منی چہ بکشی؟ منی دیگا ہوں دیگا نو، بلے تئی مشکاں منی دکان کٹینتا۔ دکان نہ تئی جندا چہ برا بکٹینے، وعدے مشکاں نہ کشی۔ مشکاں تو مکشی؟ مشکاں کش، یا کہ تئی دکان میں اے تئی لوگا بندے، یا کہ مو تئی دکان بند کی، گڑا منی و تئی فیصلہ واجہ بکن۔ سلام علیکم، سلام علیکم۔ وعلیکم السلام۔ سیاہو سلیمان، تو چیا جذباتی مڑتگے؟ ما واجہ جذباتی ہوں کہ ایشی داشتا لوگ توکا مشک۔ لوگ توکا مشک منا دکان اشن توپان کتا، من زی 18 لکے مال ما کتا۔ ایشی مشک آں سجیں منی ٹونس، کارا، ہیک، کدنی ہچ نیلاں پما۔ زن ایشی لوگ تئی دکان کشاں۔ ای پشتا ای منی ہمسائگی۔ اڑے نالتی ہمسائگی، ای نالتی ہمسائگی۔ پہ زور وتی لوگا بندے مشکاں بکش اپی۔ بچہ سلیمان وتی دفا سنبھالا برکاں۔ یا کہ وتی مشکاں بدار، بابا، یا کہ چرا چی بلڈ برو۔ صبر کن، صبر کن، شما فیصلہ ما کنا نا۔ ہاں، واجہ۔ اگر ما تئی طرف فیصلہ بکنا، سلیمان ناراض بی۔ اگر سلیمان ایگ بکنا، تو ناراض بے۔ شما برے نہ سائے گا بنندے، شما فیصلہ کنا۔ بیا۔ پسر وہ ادھر گنڈائی بیا، بیا، بیا۔ گنڈائی نہ کو تو شفیع محمد تہا کا، شفیع محمد تہا مکبی، بلے تئی حال چی بی؟ انا اچو ٹنگرے تا، واجہ تیار ہے۔ بیا، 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 بیا۔ پین نہ جائیں گے، تو بنا شفیع محمد تئی پاتے مکن کو۔ بیا، بیا۔ گدے شفیع محمد ہم مرچی دور مکتے، ما چو دعوی وعدے مورا تو مرچی۔ او سلیمان، بیا انگو دیما۔ اتکا کو؟ سیاہو۔ ہاں۔ منا شمارا درچک چیرا دل نبی۔ ہاں واجہ۔ ما فیصلہ شمے گاڑی توکا کنا۔ من ہر نیمگا منظوریں، بلے واجہ ایشی مشکاں کش۔ اگر دگری بتیں، شمارا دو طرفا زری گپتگا، بلے ما شمے فیصلہ مفتا کنا۔ بڑی گپا گوشت تو گاڑی سا نندے فیصلہ ہی کنے، بلے ایشی سمجھائیں شریں فیصلہ ہی کنے کہ مت تو۔ آؤ، بیا سوار بے، سوار بے۔ سر ابو، فیصلہ بکو، بل چوڑی فیصلہ ہی کر۔ سر کپے۔ منی بیا۔ ادا منی، منی کرا منی مپا۔ بچہ کمو خاموش بے نا۔ نو فیصلہ ایشیں کہ ما یک طرف فیصلہ نہ کناں۔ پرچا شما دوئیں منی ہوٹل ہر وقت ہوٹ من دیت۔ نو فیصلہ ایشیں کہ دو طرف فیصلہ کناں۔ تو وتی دکانا گوں سامان ماندار، تو گوں لوگا گوں مشکا ماندار۔ بالکل، بالکل، ما وتی لوگاں گوں مشکا ما ٹیپ بے ٹیپ درساں بندین و خوشی اشار تو۔ اے ہے، ما زی 18 لکھ مال ما کتا، تئی سروی سرے مشکانی واسطہ وتی دکانا بندے۔ شفیع محمد، سمجھائیں نہیں، گاڑی تو کش جائیں نہیں نو۔ دکانا۔ ما واجہ 18 لکھ مال ما کتا، ما دو گو بندی تھی لگی نہیں، تا چار دن آرگی نہیں، دو گو بندی۔ یہ چی ہے یار؟ فیصلہ نہیں، یہ والا فیصلہ نہیں۔ فیصلہ نہیں؟ اچھا۔ دوئینا بدار گوں تانہ اش براؤ، تانہ براؤ۔ نہ تو جونے ما یا نو گرانے تانہ، در ما ہوتے بندی۔ واجہ، واجہ، بیا، بیا، بیا۔ بیا، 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 مسئلہ حل بو۔ بیا، تو بنی دیے؟ ما ہوتے بندی، بڑ تر یارا نہیں دی، ما ہوتے بندی ہو۔ ما ہوتے بندی۔ بیا، ایرا بنی دیے برو۔ ما ترا بچے برو گو، ہو۔ بچے برو گو۔ گدے ما ہوتے لوگا بندے گا۔ بڑی تھا گا۔ یہ وڑی نہیں دلا جی۔ ہاں، دلا جی نا۔ ہاں۔ برو گو، برو گو، ہو۔ فیصلہ آ وڑا ما فیصلہ نہ کتا من۔ فیصلہ نہ کتا۔ فیصلہ نہ کتا۔ فیصلہ نہ کتا۔